أيندنا الفيسندنا تردفولي تأنا هتتنين باتنا كتنا كدين تلفزيوني غرقر أنت تفيد إتنا كتنا هردفنا نتة نونا لموش حسنة غلطي فانتانن يوتني أرانا أدي تأني تقبّه هنوبا جيسين سكنة كوني اللي مانجي أفهمنا رفعتنا رأواتو ليه ينانا نو قبل لينا كوني سمونت أننا هاللي لانجني يتني إسحاق أولنا كن إشكي تقبّينا برانو تكدر سنة أدي تسنن تا أنجتنا أنفينني سبورت تكا ترجوا تانكن أبوان فينا لغاتني دوتشي ودان أننا سبورت تكان داريبا سبورت ودنا كديتا سبورت دوتشين تانا كديتا كرات سبورت دوتشين تانا هندايت أوجميت كذا أوجميت بدنا كنا نونا كنا فلان متأشوا سنة كنا واجهين سنة ودا ها نونا ودان جل كدباكي كنا هندارا إنك متأشوا سنوات نوت ألشتنين وله بوتين فلاكا أوسوانا درجة يوانا جاجبه استعدة إرجوا قدوا في متى دعوتنا اللي ما هنجف من قدان تورثنا تانا نونين كدوال